ابا۔ ہاں۔ ناکو عثمان آئیں، پدا پیداکی مرچی۔ کلام شیا بجن شیا، وہ آرام نہیں، برے چی گوشی مرچی۔ ابا، من زانی مرچی من پشتا زوگی بندی۔ تو گوشے؟ آؤ۔ تو ہچ غلطی نہ کتا؟ انا ابا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام واجہ عثمان، تو جوڑے؟ شکر اللہ، تو وشے برابرے؟ خیر وشے، برے تو حالاں بدے، تو چونیا مرچی مئے نیمگا؟ ما آؤ حال خیر وشیں، برے تئی چکا مارا سیاہ دل کتا۔ چون کتا منی چکا؟ چک گپ گپ ءَ ترا گتا، جنک کرا جتگی، گوشتگی کہ من ترا جناں، تو غلطی کنے، من تو جست کناں۔ تو مے مے پہ کنے، منی جنی داں چی پاسی کہ مے مے پہ کن؟ اے بختاور، مے مے تو چیا چو گوشتا، مے مے بکن؟ ابا من نہ گوشتا۔ او دگہ ہم شکایتی ہستیں۔ ہاں۔ وت چکری، اے دیما چنتو وا، ہا دیما چنتو وا، وت سیر لاپی جنکی کشت ایر کو شدا لوگا ما شتگاں دانگی نائے نیستیں۔ واجہ عثمان خدا چا آ روچی کہ سورا پیسر تئی جنک مزو چو 15 والا پیپسی آیا، انو چو جمبو سائز والا پیپسی آ پزوریں۔ منی چوکا بچا چو دیوال دیمے لچتگیں کٹارا بارگیں۔ ایشی ءَ دنیا زان۔ گڑا ناکو، کیر منا دگہ ہچ گون نے، تو بے وقت اتکگے۔ ہاں۔ بدو، ناسا بر گون۔ نیمی تو بدو، نیمی مہتابا بدے۔ ہاں، نیمی مہتابا بدیاں نی؟ آؤ۔ ہاں، من نیمہ نہ دیاں، من سجگا دیاں نی، باند منی واسطہ دگری بیار۔ بس شر ناکو، ناکو تر گپے گوشی۔ بلے۔ تو تی پاگا شود۔ ہاں۔ تو سڑتگی ٹماٹرے گا بوان۔ من گو تئی تروارا من گو پشودی۔ راوشی واجہ عثمان سک بون کن۔ بو کنگے منی حالا پورا مرگی مرتا، مرتگی مرگی منا سرا ہیں سوپگی نے۔ پشودی بلے آؤ۔ ہاں، شریں تو منا حال دا، ہاں۔ پاگیں بوان یا۔ آؤ۔ ہاں، اے گڑا زحمت وش۔ شر، شر۔ صحیح گڑا اللہ باوٹی آؤ۔ شر، شر۔